توصیف جان، یک زمانگے یک کسے بادشاہے استا۔ بادشاہ سکیں جابر، ظالم، سکیں بے عقلی ات۔ بادشاہ وتی ملک ءِ عوام ءِ واسطہ سک باز تنگی آرتگا، مردمانا بلا وجہ کسے لٹ کٹ کو، مردمانا گپت و بند کو، زندانانی تہا لٹ دا، ہچ ریا و رو نہ کو۔ وہد ہمے حسابا روان بیتیں، بادشاہ ءِ حال کسے پرشت کشے ہمسایگیں ملکاں ہمانگو۔ حال کہ اودا سر بو، گڑا آودا کسے لہتیں ٹگ، لہتیں کسے آ ٹگاں کہ بادشاہ ءِ بابت ءَ اشکو، آں شی رد دیگ ءِ نیت ءَ۔ ٹگاں چہ پاداں گران بیتاں، اتکاں بادشاہ ءِ ملک ءَ سر بیتاں۔ بادشاہ ءِ دیوان ءَ کسے پیغام اش دیم the, واجہ ما کسے پلان ملک ءَ چہ پیداکیں و ما سکیں بلائیں کسے، ما گد دوچوکیں، مطلب گدانی کسے، ما گپوک و شریں شال و شریں کار و جولاگیں۔ گڑا بادشاہ کو واجہ ما اجازت بلوٹائیں۔ اے کہ اتکیں شروع بیتانی بادشاہ تعریف پر۔ ٹگن نا، واجہ ایں بادشاہ، تئی کسیں تعریف و ثنا و توصیف ما وتی ہند و دمگاں اشکتگاں۔ ما اشکتا تو سکیں کسیں رحمدلی ئے، تو سکیں کسیں مہروانی ئے، تو کسیں سکیں ازمکارانی قدردانی ئے۔ ما پمشکا تئی کرا اتکگیں۔ باریں تئی گپا بجنے، چونے نے، چی کار کنے؟ گوشی، واجہ ما ازمکار ایں۔ ما استیں انچیں پچ و پوشاک کسیں دوتک کنیں و آہاں کسیں جوڑ کت کنیں انچیں آب ریشمانگو کہ آہانی درور و مثال ترا دگہ ہچ ہند و دمگ و کشورا نہ رسیت۔ اچھا، چونے پدا؟ گوشی، واجہ، چی گڑا پما ہم انچیں پوشاکے اڈ بکنیں؟ گوشی، واجہ تئی واسطہ ما آس یک مئے ہنرے استیں، آ ما دگہ بادشاہانی واسطہ جوڑ نہ کتا۔ بلے توئے بادشاہ کہ سکیں زیبداریں، سکیں شوقیں، اصیلیں بادشاہی ئے، پہ تو ما جوڑ کن۔ چی گوشتے؟ گوشتے، واجہ ما یک چیں پوشاکے پہ ترا جوڑ کنیں کہ آ پوشاکا سلیں مردم دیت نہ کنت۔ ہما مردم نیت گیریں، ظالمیں یا کہ چونائیں ہم آئی توکا پہلے کہ مانے آ مردم تئی پوشاکا دیت نہ کنت۔ چہ پوشاکے منا سک ضرورت ایں کہ چہ مردم ظاہر بنت۔ گوشتی گڑا یک سالے بچتہ، سالے ءَ پد مئے ادا بلائیں میڑہ ئے بوگا ایں، میڑہ ءِ تہا منی کسیں پاگ بندی بی، منی تاج پوشی بی، منی کار بی، گڑا تو منی پوشاکاں منی گوں ہمراہ منی کسیں زالیگاں ہمے روچ واسطہ جوڑ۔ تو واجہ ہچ پریشان۔ اے واجہ ٹگانی اندر نشت و ورانک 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 سال تمام بی نہ تتون۔ یک روچے پش کپتگا بادشاہ راہ دا نپرے، اشتے برے بارے ہمے کاریگراں بیارے، جولاگاں بیارے، بارے سے چون کتا نی پوشاک تیار کتا نہ کتا۔ اے رستم اشتے واجہ ایں باریں حالاں بدیے، چون بیت؟ اشتے واجہ ایں بادشاہ، تئی پوشاک کہ استیں ما تیار کتا برابر ترتیب۔ تئی پوشاک ما آمادہ کتا۔ آمادہ کتا۔ آؤ۔ اچھا۔ گڑا باندا واجہ ما کاریں ترا گورائے۔ اندگہ روچ صبح سرا من نارے تالے گوں۔ اتک واجہ، واجہ ایں بادشاہ، تئی پوشاک۔ بادشاہ تال توکا چاری ہچ نی۔ تال تہا گد مان نی، بادشاہ گوشی گد مان نی، بادشاہ واسطہ عیب اِنت نا۔ بادشاہ انچو شان توصیف کتا، بادشاہ خراب گوشگ بی۔ بادشاہ کو سک شوق ایں برابر ایں۔ در چور ما برابر ایں۔ بادشاہ کو بلکہ ہستے من گندگا نا۔ واجہ اشان چو ہمیں گراد، مطلب ہچ نی، بلے گراد دیگے کسے چو ترتیبی بنا تیڑا گراد کا آستیک سب چیز کتا واجہ پوشاک ترا برابر ایں۔ بادشاہ نیمہ چاری پوشاک نی نا۔ ہمیں وڑا جنین۔ گڑا بادشاہ گورا کتا، بادشاہ درات، اور سرا ویر و گزیر، کسیں وزیر، میر گزیر گوشتاتگ ات۔ اشان چمتی ہے، بادشاہ برہنگیں گرتی۔ بگوشی کہ بادشاہ تو برہنگے، بلکہ ما پوشاک گندگانی ما ردیں۔ درو ہمیں وڑے نا نا، کہ ما ردیں، بوئے بادشاہ پوشاک واجہ گورا، ما غلط۔ نوکر، چاکر، سپاہی، کہ اشانی سپاہ سالار درو حیران، بادشاہ مچ برہنگیں۔ بلے حتماً ردی ماہی ما گندگا نہیں پوشاک نا، مرد پنچے پوشاک انت، میں تو کو بلکہ پہلے چیزیں مان۔ آؤ۔ گڑا واجہ بادشاہ پاداں گران بی شو آخری وتی کسیں تلا سرا درکپ۔ مخلوق چور نشتگاں۔ پیر کماش، ورنا، چوک، کسان، مزن، سجیں رمبتا کہ بلائیں میڑہ ایں۔ میڑہ ء چم کپتاں، یہ بادشاہ گوں بانکا برہنگیں۔ اشاں ہوں ہمے گپ اشکتگا، ہمے جار پرتا بیتا کہ بادشاہ واسطہ واجہ انچیں پوشاکے جوڑ بیگیں کہ ایشی ء بدپیلیں مردم دیست نہ۔ اینی ہچ نہ گوشاں، درو ترسا چیزا ہموشاں کہ بادشاہ ترس، دومی وتی کسے ما بد پہلی شک۔ گڑا ہمشانی میانا کسے چکے پاد۔ تو ماتی، با، بادشاہ بران نگے۔ ہموش، چپ، چپ۔ ہموش۔ ماتی بادشاہ بران نگے، بس کن گوار، نی بادشاہ بران نگے، اے ترا کار۔ اے چک گپ دومی ءَ اشکو، دومی ءَ سیمی ءَ ہمے گڑا کسے اے شور اشی چست میان۔ بادشاہ بران نگے، نی مستر، کستر، کسان، مزن، درو پاد کا۔ بادشاہ تو بران نگے، بادشاہ تو بران نگے۔ چمپل لگت، مشت، نی مٹونگی شروع بی۔ شروع بی وجہ اے میان ہمے چکے یکیں گپا بلائیں کسے انقلابے چست بو، بلائیں کسے آجوئی ات۔ اشاں کسے بادشاہ را گت سجیں وتی مزار اشیں کشتاں وتی وشر کشت۔ نیست و نابود کو بادشاہ جاگہ لس مردم کسے اتکن نشتاں۔ کدی کدی کسے یک مردمے سکیں مزنیں کسے تبدیلی آرت کت کن۔ یک آوازے صدانی، ہزارانی، لکھانی آواز جوڑ بیت کت کن۔